اے یار، ٻہوں پریشانی ہے یار، کیا کرے یار بندہ، پیسے نہیں ملدے پئے یار، کوئی کݙاں پتہ نہیں پیسے ݙیسی۔ 10 مہینے 5 ݙینہہ تھی ڳئے، دماغ۔ وے ابا کیوں پریشان ہیں؟ اوئے آ ڳئی وے بختا۔ ہاں۔ نکمی اولاد، نہ مزہ نہ سواد۔ ایندے ٻاہر توں ڈیش گیری کریندی، بدمعاش بݨیا ودی، وݙا مشہور ہے بدمعاش، وݙا میکوں جیڑھا بندہ جتھوں جیڑھی ڳلی چوں ٹپدا، اوئے تیݙا پتر تاں ڄݨو بدمعاش ہے۔ پر نامرادا، او پپو ودے اوں میݙے پیسے ݙیوݨن۔ اچھا۔ او تقریباً 10 مہینے تے 5 ݙینہہ تھی ڳئے۔ اچھا۔ او پیسے نہیں ݙیندا پیا، میں فون کراں، فون نہیں چیندا۔ نہ کوئی ڳالھ سݨدے، رات جو میکوں مسیت کنے ٹکرے، میں کہ یار او میݙے پیسے نہیں وی ݙتے۔ نہ توں میں کوئی پیسے شیسے کہیں ݙیوݨے۔ زیادہ پنگا نہ گھنو پئے، میکوں آہدے میں تیکوں گھیل گھیل تے کٹیساں تئیں۔ یار میں بورٹا، میکوں گھیل گھیل تے کٹیسی۔ پر لتھا ہویا ناٹا، توں کیݙا بدمعاش ہیں؟ وے اللہ دا بندہ، پتر تیݙا ایہو جیہا علاقے دا وݙا بدمعاش ہے، وݙے وݙے وݙیرے میݙے قدماں دی آہٹ کنوں ݙردن، تے توں پریشان ہیں، میݙے پتر دے ہوندے، ایہو جیہے بدمعاش دے ہوندے تیکوں لوک پیسے نہیں ݙیندے۔ آہٹ کنے ݙردن، توں گھنگرو پئی ودی۔ اے ڳالھ نہیں کریندا پیا میں۔ ہاں۔ توں کݙہیں میݙے کنے ٻہہ تے پچھی پیا ابا کیوں پریشان ہیں، ݙکھ سکھ دا، کوئی وادھے گھاٹے دا، وے شانٹیا، سویرے ناشتہ پاڑ تے نکلدی، رات دی روٹی آ تے چیر تے سم تھیندی۔ میں کیا کراں؟ توں ہݨ ڄل حکم کر، اٹھی، اٹھی، کہے جے۔ ہاں، ڄلدوں، ڄلوں، پپو کوں سݙیندوں یار، کوئی ڳالھ بات کھٹوا انہاں نال یار۔ ہاں، 10 مہینے 5 ݙینہہ تھی ڳئے۔ 10 مہینے آخری ہوندا وعدہ جیڑھا او ٹپ ڳئے۔ میݙی ڳالھ سݨ۔ ہاں۔ ونڄݨ سیت میں تڑی ݙے ݙیویں۔ ہوں کوں؟ ہوں کوں تڑی ݙے ݙیویں توں، میں ݙیکھساں اڳوں تے۔ اچھا۔ ہاں، تڑی ݙے ݙیویں۔ چل ٹھیک ہے۔ ہوں کوں پیسے ݙے، نہیں وی ݙیندا، تیرے نال او تھیسی، او تھیسی، تے یاد کرے، تڑی ݙے ݙیویں۔ پر پپو ہے ݙیکھ بھال تے۔ اے توں ڄل۔ او نہ ہووے اتھوں لاشاں چاون ساݙیاں۔ پتر تیرا کھڑے بدمعاش۔ ایں واسطے تاں آہدا پیا پتر۔ ہاں، ڄل۔ ٹھاکا قاسم آباد تھیوے، توں اتھیں سوڑ پاتی پیا ہونی۔ ݙے دوں آئی۔ تیݙی ڈھاگر وئی۔ توں اتھاں ٻہہ۔ ہاں، میں کوں سݙے نا۔ توں ونڄ، میں ٻیٹھا، ونڄ۔ پپو اے۔ کون ہے؟ پیسے گھنݨ والا ٻیا کون ہے؟ میں کوں کھیر ݙیوݨ آیا کھڑا۔ 10 مہینے 5 ݙینہہ تھی ڳئن پیسے کوں۔ توں پیسے نہیں ݙیندا پیا۔ رات توں میکوں بازار ٹکری مسیت کنے تیں کہ میں تیکوں دگیر ݙیساں، فلاں کر ݙیساں، یوں کر ݙیساں، یا کر ݙیساں۔ چھوہر میݙے نہ تپلے۔ میں تیکوں آخری دفعہ آہدا پیا تاں میݙے پیسے آن ݙے۔ اگر بعد وچ جھیڑا پئے ویسی، ڳالھ قتل و غارت تے پہنچ ویسی۔ بمپ نال روٹی کھاندو؟ یار بمپ نال نہیں سے کھاندا، تساں پمپ نال کھاندو۔ ہاں۔ ہاں۔ یار پیسے نہیں وی ݙینا توں ہݨ۔ کائنا۔ میں اپݨا والا جھیڑا پئے ویسا۔ جو کرݨی ونڄ کر۔ ݙیکھ گھن۔ ہاں۔ ݙیکھ گھن والا ہݨ توں والا بعد وچ ہی نہ آکھیں یار ہمسایہ گیری نہیں وی ݙتی۔ نہ، نہ۔ علاقے تعلق نہیں وی ݙتا۔ ونڄ، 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 جیڑھا تیݙا تیری تے پہنچ پوندی توں ونڄ۔ چل ٹھیک ہے۔ والا اڄ کنے بعد یا آپ نہیں یا گاہک نہیں۔ ہاں سئیں، ہاں۔ جوان تے والا میکوں تھجو تڑی ݙتی کھڑے۔ اچھا۔ اللہ دا بندہ او آہدے جیڑھا کجھ کرے نو ونڄ کرو۔ میں کہ والا توں ڄاݨدا کینی۔ پپو اے۔ کوئی وچ نہ آوے، ہک پاسے تھی کھڑ توں۔ کون ہے؟ اچھا۔ اور چاوی دے۔ توں سر کھاوݨ آ ڳئی۔ ݙٹھی اگر اے میری بےعزتی کر کیتی ہے یار۔ توں میݙے پیو دے پیسے نہیں ݙیندا۔ بدمعاش ہیں توں۔ ہاں، میں ہاں، توں کیا کرے؟ 10 مہینے تے 5 ݙینہہ تھی ڳئے۔ ٹھیک ہے، جا بس پیسے کڈھ۔ ہاں، ݙر ڳئی، ݙر ڳئی۔ ہاں، نہ، تیرے کوالٹی تے ہے۔ ہاں، ݙر ڳئی ہݨ، اڑے پیسے چا تے آیا۔ پیسے نہیں، کجھ ٻئی چا ہے۔ توں ہی پیسے گھنݨ والا۔ ابا۔ ہاں۔ کتنے ݙینہہ تھی ڳئے پیسے گھنݨ نکلو؟ 10 مہینے 5 ݙینہہ۔ اچھا۔ ہاں۔ چلو، 10 مہینے 6 ݙینہہ تھی ویسے نا۔ نو، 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 نو۔